अस्सलाम वालेकुम ग्रानो कतिन को तौस्ता हर कलीवेम नन बस तौ सारे वजन कम ये दोदा पारा यो ड्रिंक शेयर कोम और दा डेरा आजमुदा नुस्खा दा मा पखपला ट्राई करे और डेरा फायदा तेरा तो शवे देदा पारा स्ता सुदरी सी सुना पकार दी जीरा सौंफ और स्पर्के दा पर एशियन और इंडियन स्टोर्स के तौस्ता डेर आसाने सरे ब मिलाउशी और पाकिस्तान के हो हर चरता अवेलेबल दे यो पेन के वा तासु دو گلاس اوبا والے اغب اور باندھ کے دیں بیا اگے کے نیم چمچ زیرہ با ایڈ کے اگینا بعد بپا کے بیا یو سو دانی سپرکے ایڈ کے سپرکے گرمی بھی نہ پا کے منگا لگی اچو اور بیا دا نیم نہ کم چمچ سونف با اوبو کے ایڈ کے چدا ہر سو اوبو کے وہاں چوے نو دا و یشے دو تپرے دے چدا او یشی کی ناول بدا کلر چینج کی دا ہلکا زیر رنگ کے تاستا خکاری دا بیا یو گلاس کے وا گلاس کے بیچ چاڑ کے اوستا سو ڈرنک بالکل تیار دے دا و کی دے چ دا بالکل نارمل ٹیمپریچر باندھشی نو بیا وے تاسو اس کے کہ تاسو ڈائریکٹ نشے اس کے لیے نو تاسو دے کے شات اور لیمبوم خوان دا پارا اچولے شے سہر وقتی پنہارا باندھ اس کلو کے زیادہ فائدہ دا دا تاسو ٹرائی کے کہ تاسو دا پارے کارو کو نو منگا تک کمنٹس کے او آئے اور خپل فرینڈز اینڈ فیملی سره شیئر کړئ ویډیو کتو د پاره ستاسو ډیره مننه